تي گهر هئا، غريبن جا ڪري ويا آهن. اسان کي اڄ ڇهون ڏينهن آ هن جڳهه تي ٻوڏ ۾ نڪري آيا آهيون، ان ۾ اسان کي نه راشن مليو آ. حڪومت آئي ته کي مون هٿ ٻڌي پيرن تي ڇڻي مون انهي کي چيو ته بابا اسان کي ڊيٽ ڏيو، اسين بکن ۾ ويٺا آهيون، نه اسان جي مزوري نه اسان جي مئي، اسين ڪيڏانهن وڃون، پوء اسان جي مٿان گاڏيون هلايو ته اسان جو ڄڻ ٻچو مري وڃي ته جان ڇٽي. ڏيارين ته اسان کي ڪا شيء نٿي ملي، جهڙا اسين ڪتا پٺيان ڊوڙندا وڃون. اسان اولادن کي چيو ابا بک به ڀلي آ، پاڻ گاڏين جي پٺيان ڊوڙنداسين مرنداسين. چي امان ان کان پنهنجو موت ڀلو آ. اسان کي حڪومت نٿي ڏئي راشن. هڪڙو 5 رپيا به ڏيڻ لاء تيار ڪونهن جي اسين ڊرياري مسئلي جو ڪو مسئلو وڃي حل ڪريون. رات پاڻي وجهي مون ساهه ورايو آ پاڻ جو. اعتبار ڪندي ڀيڻ منهنجا ڇهه ٻچا ني ستون پيٽ آ منهنجو. رات اسان جي ڳوٺ مان هڪڙي مائي موئي آ جواڻ زال ان جو آپريشن ئي ڪونه ٿيو، 5 رپيا هئا ئي ڪونه، اها ان جو ٻچو به مري ويو، ماء به مري وئي هلي. هيتري قدر اسان سان حادثا ٿيا آهن. اهڙو ڪو انسان ڪونهي جيڪو اسان غريبن سان مدد ڪري. گوڙيون ڏيندا آهيون. اسان جي ڪهڙو سهارو آهي؟ اسان جو ڪو سهارو ناهي. اسان جو الله سهارو آهي. اسان جي دنيا جي موٽ وٺڻ لاء هيڏا پڳڙ ٻڌيندا آهن پر اسان کي سهارو ڪونه ڏيندا آهن. منهنجي دل روئي ٿي. اسان سان وڏو غضب آهي. سٺي ڳالهه ڪونه ڪوان. اسان جا روڊن تي ٻچا تڙپي پيا مرن. ڇا جي لاء؟ ڇو ٿا مرن؟ ڪونهي وٽن الله سڀ ڪجهه ڏنو آ. اڙي غريب کي ويهاري امان لين ۾ ويو. غريب کي عزت سان ويا ٽي چپڙي ڏئي وڃن ته کائي دعا ڪندا ته پٽيندا. پر اسان کي ڪا شيء نٿي ملي. اسين تڏهن ٿا رڙيون ڪريون. هڃ هٿ ٻڌا آهن فوجيء کي ڪالهه اي سي جو آيو هو. هڃ ڏاڙهيء کي هٿ ڏنا آهن مس هڃ هٿ ٻڌي سائين مهرباني ڪري اسان کي خدا جي واسطي اسان کي تنبو ڏيو اسان کي راشن ڏيو. پر اسان کي ڪا شيء نه ملي. اسان ها مان اچون ٿا، ها مان اچون ٿا. ها جي بک وڃي ئي ڪونه ٿي. پوء اسين ڇا ڪريون مون کي ٻڌاء ته ڪا جي حڪومت ڪا پهچي ته مهرباني ڪري جي ڏي ته سهي آ، جي نه ته اسان جا ننڍا وڏا ملان روڊن تي بيهاري گاڏيون ريورس ڪن، اسان جا مارين تباهي ڪن، سٺي ڳالهه ڪونه ٿا ڪن. اسان کي ٻه ٻه ٽي ٽي ڏينهن ويلا ٿيو وڃن ۽ هڪڙو ڏينهن هڪڙو ٽيم هڪڙو ٽيم کائيندا آهيون. هڪ ٽيم تي ٻه ويلا اسين اڃ پيا هوندا آهيون ڇو؟ ڇا جي ڪري؟ ملي معنيٰ گهر ٻيا سڀ اسان کي معنيٰ ٻڏي ويا آهن اهڙو معنيٰ حالت آهي جي معنيٰ نانگ کائي ٿا مارين سڄا معنيٰ پٽ ڀريا پيا آهن پاڻي مان کلي آسمان هيٺان ويٺا آهيون نه ڪو پکو نه ڪو ٽوئو مينهن مٿان پئي پيو ڪيڏانهن وڃون اسين گهوڙا گهوڙا ڪري ڪٿي وڃون ڪا به اسان جي لاء سهولت نه آهي ننڍڙا ٻچا رات مائيء کي نانگ کاڌو سو گذاري وئي. ٻيڙيون آهن اهي به اسان جون معنيٰ هتي اسان ڇڏي ڪنهن جي سهاري نڪرون هاڻي جيڪڏهن ڇڏي ٿا وڃون اهي لڙي به وينديون ٽٽي به وينديون چورائي به ٿي وينديون ۽ انهن جي اسان تي هاڻي اسين اهو روزگار جو سنڌا ڪهڙي جڳهه تي ڇڏي وڃون ۽ اسين انهن کي ڇڏي نٿا. مٿان ڀريو ڏي جيڪو اسين ٺاهيون. هينئر هن سال جيڪو اسين انتظار ۾ هونداسين پاڻي ڇڏي ويندو پنهنجي ڪمائي ڪري ٺاهڻا پوندا ٿا ڪا به سهولت ڪونهي. ٿين ٿيون ٻڏلن کي ڪا شيء ڪونهي ملي ڪا به نظر اندازي ڪونهي ڪا به چڱائي چڱا وڏيرا هتي ته راضي ڪا به خوشي رکن ڪونه ٿا اسان غريبن جي مٿان.